شرف مدیا تقدیم میکند. با کانال شرف مدیا ابونه شوید و از نوارهای نو بخبر شوید. وکالت را گرفتم برادر. بسیار خوب. دادگاه در کجاست؟ در عدلیه کرتاو. با مترو رو وگرنه دیر میکنی. خوب. خیر تا بازدید. خانم الوان؟ سلام. جناب فؤاد در اتاقش است؟ بله در درون است. مرحمت. بله. الوان خوش آمده. وقت داری کمی صحبت کنیم؟ بله بیا لطفاً بشین. گوش میکنم. شخصی پول ما رو دزدیده پیدا نشده است فؤاد. با من دروغ گفتی. تو چیکار کردنی فؤاد؟ یک قسم پول در اینجاست. البته برای خانه یک قسمش رو خرج کردم، اما وعده میدهم که آن را نیز پرداخت میکنم. الوان لطفاً این لازم نیست. این لازم است که من به اینجا آمدم. همه چیز را از نو سر کردی. آخر احوالت وزنی. آخر من از تو این کار رو خواهش نکردم. گوش کن فؤاد، برای من بسیار کار کردی، منت دارم. با فرزندانم واخوراندی که این خدمت رو هیچگاه پرداخت کرده نمیتوانم، اما این دیگر است و غرور من این رو برداشت کرده نمیتواند. الوان گوش کن. تو باید خود را هیچگاه بدحس نکنی. میخواهم که حیاتت را به نظام دراری. این را همچون یک کمک قبول کن. التماس. این چی مناسبت است فؤاد؟ دوستانی که من میدونم به هم دیگر دروغ نمیگویند. چقدر که گفتم قرضم رو پرداخت میکنم و فکر میکنم که من بعد به یاری تو احتیاج ندارم. برای همه‌اش تشکر. خوش بیمون. الوان اگر شما زنگ نمیزدید به خدا که من خودم زنگ میزدم. این چینگیز در کوچه هنگامی از شما پول گرفتنم ما رو عکس گرفته است. به نزد شوهرت میروم و به الوان میگوید فکر خودم رو کرده باشم نامردم. میترسم که آوازه کرده آبروی شما رو نریزاند. هیچ گپ نیست. این آسان است حل میکنیم. مسئله اصلی دیگر است. مرحمت. جیانت سیرای. سیرای ما؟ خیر. دختری الوان اندج. میخواهم او را از یک شخص دور سازی. توبه مایلش میکنم. اما از کی؟ از پسر شنال ها عطیف. یک چند وقت است که عطیف و سیرای اشکارزی میکنند. چه؟ یعنی همراهند. وظیفه تو به این کار مانع شدن است. توبه یعنی که سیرای ما و عطیف شنال همراهند؟ از لطو کوب کردن این دختر تیر نشدند. چند سال می شود که شکنجهشان به آخر نمیرسد. اگر دختر خطا میکرد میفهمیدم. با این احوال اگر سیرای یگان کاری خطا کند گناهگار مادرم هستند. این چی گفتنی گپ پسرم؟ آخر او برای مادرش غمگین است. این چنین برای سلیم در خانه باشد مادرم. این آسان است پدر؟ تو کمی صبر کن، من سیرای رو گرفته می آیم. خوب دوستم. پدر کمی صبر کنید، سیرای رو گرفته می آیم. معلش پسرم انتظار می شوم.
як чизкек дошт, онҳоро низ қайд кардам. мизи сеюм 2 кола супориш дода буд, онро қайд кардӣ? Мизи се 2 кола? онҳоро низ қайд кардам. боз чӣ? боз сиҳативу саломатӣ. буса, ту чиҳо мегӯӣ? ин чӣ гапи гуфтагият? ту чӣ нарафтӣ? нарафтам. рафта натавонистам. ягон чизи нохуш рӯй дод? не, чизи хуб рӯй дод. кай корат ба охир мерасад? пас аз 1 соат ба охир мерасад. бисёр хуб. ин тавр бошад, аз ин ҷо ҳамроҳ ба хонаи эрдем меравем. ту ва буса. ман ҳам? лекин ман бояд ба хона равам. ман барои ту аз хона фирор кунаму ту бошӣ бо ман намеравӣ. акай Рифат? серай, чӣ ҳол дорӣ? ману падарам барои бурдани ту омадем. амакам ҳам дар ин ҷост. дар берун интизор аст. биё меравем. охирин супоришҳоро қайд кунам, баъд равем. мешавад ака? хуб. ҳоҷатхона дар куҷост? дар он тараф. ба куҷо рафт? ба ҳоҷатхона. эй духтар, охир атиф ҳам дар он ҷост. чӣ? буса, либосамро иваз карда наметавонам. илтимос зуд ҷувздон ва ҳама чизҳоямро биёр. илтимос зудтар. уф, майлаш хуб. илтимос зуд. баъзан ҳамин хел кор намекунад. ташаккур. лабай ҷонам. атиф, акам Рифат ҳам дар он ҷо буда. медонам ҷонам. илтимос эҳтиёт шав. хуб шудааст. вале ҳоло ман бояд равам. амакам ҳам омадааст. дар берун интизор. яъне вохӯрда наметавонед? саломатӣ бошад бас аст. ман як чанд рӯз дар хонаи эрдам меистам. бо ман дар тамос бош. хуб? хуб. серай, биё. хуб шудааст ака. серайҷон, духтарам. амакҷон. инҳо кистанд дӯстам? ту мошинро бирон зуд. серайро намебарем? зуд бош дӯстам, баъд мефаҳмонам. рафтем. шумо чӣ хел ҳастед? хубед? хубам духтарам. ба ман чӣ ҳам мешуд? туро каме ранҷонданд? ташаккур амакҷон, ҳеҷ гап не. чаро ҳеҷ гап набудааст? дар оила чунин моҷароҳо мешаванд духтарам. агар нашаванд боз беҳтар, вале
عصبی هممون با مشکل خراب گشته است. حالا از نزد انگد آمدیم. او هم سخت غمگین است. میدانی از تو خواطر است. همین خیر؟ البته دخترم، ما جز هم دیگر که داریم. چه خیلی که میگویند جگر دیگر. حالا به خانه میرویم و همه یک جای صحبت کرده مشکلی هایمون را حل میکنیم. دیگر مرا غمگین نسازید دخترم. غمگین نشوید عمک جون، بیایید میرویم. دختری با عقلم، بیا رفتیم. شرف مدیا تقدیم میکند. با کانال شرف مدیا ابونه شوید و از نوارهای نو باخبر شوید. سرای ما با عاطف شنال. خدایا نگذار که من دیوانه شوم. این چی طور شده است؟ در کجا شناس شدند؟ اون بچه میداند که سرای دختری الوان است؟ با فکرم نمیداند. آخر دادر این دختر را با ماشین زیر کرده. دمت را گیر بس کن. با تو چند بار گویم این خیلی نیست. یک راننده شرکت همون پخش کرد. من فهمیدم. تمام فهمیدم. یک باره هوشم از سرم رفت، ولی یک چیز را نفهمیدم. خیر کی را به دام افتانیده است؟ عطیف را تحقیق کردیم. اولو خواست است که شنا شود. پس معلوم می شود که این بچه ساده بوده است. آخر عطیف شنال کجا و سرای ما کجا؟ آن دختر هم گرد عطیف می گردد. بگو که از او دور باشد و زینهار نام شنال ها رو به این مسئله آلوده نکن. خوب شما هیچ خواطر نشوید. به این هم سرای شنال ها رو نمیداند. از اول او به دادگاه و جنایتکاران سر و کار نداشت. آن طرفش یک دادر بوده است. تماما کاردار نشود وگرنه هر دویتون سخت عذاب میکشید. اکنون به مسئله چنگیز میگذاریم. الو، گوش میکنم. سلام، ما از مرکزی طبابت فیزیکی. سلام، فهمیدم. گوش میکنم. خانم میلون، ما حسابات را جمع میکنیم. باید هرچی طبابتی ماهانه سلیم رو دسترس کنیم. جمعی مبلغ 1000 لیره است. وای خانم، کمی صبر کنید که همین هفته احوالم کمی ناگوار است. شما رو میفهمم، اما باور کنید از دست من چیزی نمیآید. گوش کنید، اقلا هفته آینده روز دوشنبه پولهایم رو جمع کنم و بیارم میشود. خوب، این دفعه کمی صبر میکنیم. فهمو، با شما تشکری زیاد. روزی خوش. مرحمت. سلام جنابی مدیر، ببخشید که شما رو ناراحت کردم، اما گوش میکنم. وای، من کمی تنقیسی میکشم. اگر پیش پرداخت گفتنی باشید. نه، تنها میخواستم همین ماه مرا با کار علاوگی تامین کنید. شب است یا روز فرق ندارد. میفهمم. خوب، حالا میبینیم. پگاه شبانه کاری تازه کنی است، اما نمیشود. چرا نمیشده است؟ هم شب و هم روز چخیل کار میکنید. وزنی نمیکند. نه، هیچ گپ نیست. خواطر نشوید، من از عهده‌اش میبرایم. اگر از عهده‌اش برایید پس میشود. فهمو، با شما تشکری زیاد. خسته نباشید. برای کار. کاش که در برم می بوده. کاش که این شام هر دو همراه می بودیم. در چنین تنبیه را کس دیوانه می شود. این چی احواله؟ در حقیقت زیاد انتظار شدیم پدر. سرای امیدواریم که ناگوار نشد. آخر از کارت بر وقت برآمدی. چی گفتید اکا؟ میگویم که از کارت بر وقت‌تر برآمدی. کمی ناگوار نشد؟ نه، تماما ناگوار نیست. پگاه توانش را میگیرند. واقعا روزی دراز در کارگاه بیگانه کار کردن آسان نیست. رحم نخواهند کرد.
پسرم چی کار میکنی؟ حضور میخوام. خوب هستی؟ خوبم. اگر خسته شده باشی بیا من رانم. نه پدر، خودم میرانم. چی ها میگویی؟ مگر من این رو نمیخواهم دیوانه؟ لابای مادر. پسرم تو در کجایی؟ برای چی میپرسید مادر؟ اگر خواتیر باشید دانید که من خوبم. پسرم گوش کن، تو به فکر ما رو خطا فهمیدی. ما فهمانده نتوانستیم. التماس بگویی به خانه بیو، آرام و آسوده صحبت میکنیم. گفتم که من خوبم، یعنی از خانه هم نگریختم. تشویش نکشید، بهوده خود رو ناراحت نکنید. من استراحت میکنم، نیرویم رو برقرار میسازم. با شما هم این رو توصیه میدیم. خوب پسر جان، فهمو چی خیلی که تو خواهی. تمام. چی گفت؟ در کجا بوده است؟ نگفت. اکرم به فکرم در نزد آن دختر است. اوه، دیوانه میشوم، دیوانه میشوم. تنیر تو در کجایی؟ در کجایی؟ نمیدونم که عجیب کجاست. تو باشی دست نورسی، با این احوال دیوانه میشوم. تنهایی؟ اکرم در نزدت نیست؟ چه فرق دارد؟ تو جواب ده که در کجایی؟ میدانی که در کجایم؟ من کارهای افلاس پسرت را تازه میکنم. هرگاهی خواهی به من زنگ زده آوازت را بلند نکن. تنیر کفم را نبر، گوش کن. بعد ابلهی های شما حالا با این آدمان پس سر و کار میگیرم. عصبم را ویران نکن. خیر ینگه جان، آن روز تاریخی امروز بوده است. لای را آوردی؟ برای چی نمی آوردم چینگیز؟ البته آوردم. میدونی ینگه جان، من به تو سخت خشم دارم، اما یگانه آدمی که بین همه ما عقلش کار میکند این تویی. حق هستی چینگیز، واقعا هم عقلم کار میکنه. بیهوده نگفتن که از خپک ها بیترس. تو کور هستی ای کمپی؟ بره گمچم.
амак ҷон, илтимос лозим нест. ایست دخترم، تو کردور نشو. زود باش سوزان. حاضر دیوانه میشوم رمزی. این با بوهیما میارزد مگر؟ او دیر کرد خواطر شدم. آهسته یک شب پوتی زدم. گپ را زیاد نکن سوزان. از سرای عذر پرس. پدر جون، مادرم زنی کلان سالند. اگر عذر پرسند عیب نمیشود. این چی در کار؟ حالا همتون را میرنجانم. تمام رمزی. من غرورم رو میشکنم و دل تو رو نه. بگذار گفته ای تو شود. تمام. من گناهگارم دخترم. تو هیچ گناه نداری. مرا ببخش. من بعد به خانه هرگاهی که خواهی بیا و هرگاهی که خواهی رو. آوازه میشوی، دروازه میشوی. من هیچ کار ندارم. با من چی؟ آخر تو از همه دیده با عقل تری. سری امکت رو خم نمی کنی. خانم فریده، مادری علی. الو؟ گوش میکنم فریده جان. بله رمزی در خانه است. فهمو؟ خوب خبر میدیم. تمام. میپرسد که کی بیاید رمزی. توبه پدر چرا میآیند؟ آخر این دختر راضی نیست. علی مرا هم پرسید امک، نگفتم. یک لحظه. علی از تو چی پرسید؟ چرا تو رو پرسید؟ نمیفهمم برای چی پرسید. استید. رمزی چی گپ هست؟ آخر خلاص حسن، پدری علی، من او یک وقتا صحبت کرده بودیم درباره. تمام رمزی گپ زن، وگرنه حاضر دیوان نمیشوم. مسئله گلسوم با سرای چی دخل دارد؟ چرا با سرای مصلحت میکرده است؟ یعنی این دختر با کاری من بینی میخلوند و همش خوب میشود. این با گلسوم چی دخل دارد؟ من نفهمیدم. بله آخر خانم فریده، با گلسوم خواستگار نیستن مگر؟ با خانه آمد و رفت و سلام. خدایا چی ها میگویی؟ عقل و انصاف داری سوزن؟ آنها خواستگار سرای هستند. سرای. باز میگویی که من با عقلم. تا این وقت همین رو نفهمیدی؟ اپا خوش آمدی. خوش باش. به من دهید. سلامت باش. روزی کاریتون چخیل گذشت؟ خوب. خسته شدید؟ بله خسته شدم. این ها رو ببرم. سلامت باش. با تو باز این کار رو بکنم ها؟ تو سیاحت میشوی؟ اگر برخیزی مرا میزنی؟ راهو تنبند. امیدوارم که دیر نکردم. نمیخواهم که با گناه من نزد چنگیز در حالت ناگوار بمونی. چنگیز در این اطراف نیست. یک چند مرتبه زنگ زدم، تلفنش خاموش است. مایلش اهمیت نده. شاید با یگان کاری بند باشد. نگاه کن، خوش آوردم. از او حلوا تیار کرده با چای میخوریم. بسیار عجیب میشود. شما خودتون خورید اوش شود. من به خانه روم. میرال با تو چی شده است؟ خوبم اپا. بگذار. کارهای چنگیز چه خیلی که میدونید چند سال است که احوالمان بهتر نمیشود اپا. میدونم. همش رو میبینم. میدونید که بعد اومدن شما همه کار آسان شد. گویا که برای توپ آوردن نیروی بیشتری دارم. اینجا بیا. اکا خلم طهارت کنم. تو کارت را بکن حیوان. بکن. مگر شما مسلمان نیستید؟ اکا
ака қурбонатон шавам, ба ман раҳм кунед. охир зану фарзанд дорам ака, ман аблаҳӣ кардам, шумо накунед, қурбонатон шавам. бисёр аз худ рафтӣ Чингиз, бисёр аз худ рафтӣ. ترسانچک پلید از صدای تیر بیهوش شد. آخر چی خیل من حالا چیزی رو نفهمیدم. شما چی ها میگویید؟ مبادا این رو ندرست نفهمیده باشید. ما خیلی طولانی صحبت کردیم. آنها برای خواستگاری من اومدنی بودن. مادر همین خیلی نبود. صحبتی ما چونی نبود. دخترم شما دیوانه شدید؟ از کجا دانم رمزی؟ کاش قبضنی اون زن رو خودت میدیدی. این بیعقل هم به خواستگاری من نیایم که گفت به خدا من همچنین گمان کردم. خدایا نه، این خیل نیست. با یک بار گپ رو فهمید آخر؟ اگر تو رو خواستگاری می آمدن کی ها می دادیم، ولی اینطور نیست گلسون جان. با شما چی شد اکا؟ ها؟ تنها شما زهر نزده بودید. با شما چی شد؟ گلسون خودت به من زهر نزن، وگرنه تو رو گرفته به سری آن علی بی عقل میزنن. چیکار میکنی؟ گلسون تو هم بس کن، بشین. من چیکار کردم؟ تمام. بس کنید. دمتا رو گیرید. این از فرزند سوزن دیدی ها؟ تربیه ما انا همین قدر است، همین قدر. در نزد پدر و مادر کدام وقت چی طور باید سخن گفت تا حال نمیداند. حیف شما، حیف. پدر به همش تو گناهگاری سرای. تنها تو گناهگاری. تو چی ها میگویی؟ تو هیچگاه نمیخواستی که من لحظه خوشبخت باشم. هرچی که در دستی من از گرفتن خواستی، همین خیل نه؟ فکر کرده گبزن گلسون از بس که در غضبی؟ بله، سخت در غضبم. من از تو در غضبم. از اول به تو نگفته بودم که من علی رو دوست میدارم، اما تو چیکار کردی؟ در یک لحظه رفته او رو از راه زدی. گلسون تو اول آرام شو، بعد صحبت میکنیم، چون که بسیار سفسطه میگویی. آهسته گریخته میخوایی؟ به هیچ کجا نمیروی. اول مرا گوش کن. گلسون بس است. آیا دروغ است؟ دروغ است سرای؟ ای بس گلسون. تو یک طرفیست. تو باشی با من بیا. درباره کاری عیب صحبت میکنیم. راگرد گذشته با اینجا شین. ینگه چی شد؟ بلو بسرت. تو گمان میکنی که خودت با عقل و معابلهم؟ با فکرت من نمیدونم که تو با بچه های بای چخچق و لق میکنی ها؟ از این پس زبانت رو سه وجب نکن. با دو باش سرای. علاقت رو از اون بچه کن، وگرنه به خدا با امکت میگویم تا دومت رو بسوزاند. آنها بعد میبینیم که رمزی چخل باور کرده رو هفتاده میشود. اما من کاری بدی پس رفته با امکت گوی؟ به خدا که تو زیری نظارت منی. از خودت گله کن، دیگر با اون بچه با نخور. گپم رو فهمیدی؟ این لشولوشی دادر جانت برده ده، وگرنه میپرتایم.
گلسوم چی کار میکند؟ چی کار هم کند؟ گریه میکند. رفته نوازش و دلبرداری کن که کمی آرام شود. سوزان تو مادر هستی، از رفتار کردارش دخترت را درک نکردی، باید با او صحبت میکردی، مصلحت میدادی. رمزی سری خودم هم گرنگ است. به خدا نمیدانم که دیگر چی کار کنم. باز تو با من نفهمیدی میگویی. من گفتنیم که آخر او دختر است. این کار برداشت من نیست. با دخترت در گوشه نشین و صحبت کن، فهمان. اگر این کار حل شدنی هم میبود اکنون نمیشود. با ما نمیزیبد این کار رو فراموش کند. فهمان. کی با تو گفت که پگاه کاری من بر وقت تمام می شود؟ تخمین کن. شاید بوسه گفته باشد و یا شاید جناب جیم یا مدیرمون با دیگران چیزی گفته نمیتونم، ولی میتونم گوشی بوسه رو بکشم. بوسه ولی بسیار غمگین نشو، فهمیدی؟ خیر پگاه عطیف گوش کن، اما کم مرد سختگیر است. خیر فهمیدم سیرای، تو ملایم کرده این مسئله رو فهمون. فهمونم هم اکنون او نمیفهمد. خیر میلش، پگاه سحری صحبت میکنیم. دوستم بوسه کدامی اون هست؟ همانی که با او یک جا کار میکند. اردم مبارک شود دوستم. او توجهت رو جلب کرده است؟ اصلا من توجهی رو جلب کردم. توسط اینستاگرام نظارت میکند. کلاس. چون که او تو رو خوب نمیشناسد. اگر تو رو در این احوال بیند میدونی چیکار میکند؟ میگریزد. لباس های سلیم. دودر جان، من در آشخانه کمی کار دارم. دودر جان چی حال داری؟ باز یکم بهبودی هست؟ سلیم این سیب رو گیر، دار زود، دار دودر جان، سخت‌تر دار. آفرین با تو سلیم جان. بله سید، با من نگر. حالا با گپ در روی تو رو خاموش کردن نمیتونیم ها؟ سلیم بشیکتش امسال خیلی عالی بازی میکند، کاش میدیدی. حالا بهترین دست است. با فکرم امسال چمپیون میشوم. برای بقوت قوزم کردن آمده، ما برای مخلصی آمده. بله دودر جان همین طور بود. سلیم تو رو سخت پزمان میشوم. سلیم بوی تو رو یاد کردم. من لباس های شستم رو آویزم. کنی من با تو.
اگر بهبودی شود سرگپ میشوی سلیم. جانم دودر شیرینی من بخور. وظیفه های خانگیت را اجرا کردی؟ پدر جون این طور نمی شود. با جای من به درس روی. گوش کن، حالا بسیف می آیم و کسی مرا از آنجا برآورده نمیتواند. میدونم که می آید. با پدرت گپ میزنی؟ در کجا بوده است؟ در کجا همیشه در خانه بیبیم. مادر جان اجازه دهید که با پدرم صحبت کنم. بله مرا ببخش، من اکنون بیگناهم. بخشیش. دغلی نکن دخترم، این به مادرم سخت میرسد. کاری مرا مشکل نگردانه؟ نزلی است؟ بله. ای جانی من، از آن چشمانی زیبایت میبوسم. اوه بی بی جان، من هم از آن چهره پرنورتون میبوسم. میلش پدر جان، بای بای. بای. بای بوده است دخترک شوخ. فواد، خدایا پسرم تو هیچ چیز نمیخوری. من برایت خوراک تیار کردم ولی دستم نرسوندی. خیلی خراب شده ای، میترسم که بیمار نشوی. من سیرم مادر جان، سیرم. بینید انا میخورم انا. فواد به خانه‌ات میروی پسرم؟ گوش کن، این خیلی با قهر و غضب برآمده رفتن کاری خوب نیست. به تو نمیسیبد. قهر و غضب را با ایسان بگذاشتم مادر جان، او خودش این را خواست. مادر فرض کردیم که یک رفیقتان شخصی باورناک پاک و بدل نزدیک به شما کمک مادی میرساند. کیست این رفیق؟ خیر یک شخص، کی بودنش مهم نیست. چرا مهم نبوده است پسرم؟ البته مهم است. رفیقم از کجاست؟ او را کی باز میشناسم؟ او خویش و تباری کیست؟ یک مدتی معین است که میشناسید. شخصی که به شما باور میکند و میخواهد که کمک کند. مرد است؟ بله مرد. چه فرق دارد؟ فرقی کلان دارد پسر جان، چون این کمک مادی را من باشم قبول نمیکردم. ولی شما در حالت ناگوارید، ناچار مانده اید. رفیقتان کوشش میکند نامعلوم که یاری رساند. نامعلوم که از شما چیزی امیدوار نیست، مقصدی ناپاک و بد هم ندارد. خیر، بد همش معلوم آشکار میگردد. افسوس که ها. گوش کن پسرم، یک زنی سالم عقل هیچگاه از یک مردی تماما بیگانه و نامسئول کمک مادی قبول نمی کند. یعنی من همین خیلی فکر دارم، همین خیلی یاد گرفتم. سفسته خیلی ابلهانه. کیست آن زن؟ من به همون می درویم. تو هم خودت را به ترتیب دراری خوب می شود. با من این خیلی مناسبت نکن. امروز سخت عصبانی بودم. بیا گپ رو زیاد نکن. تنیر با عصبی من بازی نکن. موقع خودت را بدان اینجی. فهمیدی؟ ولی من مثل اون آدمانی نیستم که تو هر روز تهدید و زورآوری میکنی. همه به یک دیگر مانندند. من میروم. تو هم آماده باش. چینگیز ساعت چند شد؟ در کجا میگردی؟ تلفنت هم با تو باز چی شد؟ یک طرفیست. آخر من از آستانه مرگ برگشتم.
باز با کی دست بگیره بون شدی ها؟ دهانت رو پوش وگرنه میشکنم زنک ابله. پسرم اپات نخورده؟ حالا اون که از همه زیاد حلوا رو دوست می‌دارد. اپای تو خیلی یک رو است سلیم. همین خیلی نیست پسر جونم؟ با تو چی شد عزیزم؟ از چیزی رنجیدی؟ برای آن غمگین شدی که اپات رفت؟ بگذار پسر جون، اپات باز می آید. تو هیچ خواطر نشو. حالا زود تحپوشت رو عوض می کنم. یگانم چی شد جگر بندم؟ من طاقت دیدنیش که چشمانت رو ندارم. تو چی از من شرم می داری؟ سلیم نخود کس از مادرش شرم دارد. تو تمامی هستی منی، تو جانی منی. روزی میرسد که مثل شیر صحت سلامت میشه. همه مشکلی هایی که از سرمان گذشتن فراموش میشوند. تمام نخوشی ها رو پس سر میکنیم. حالا میبینی امک جون گوش کنید. اگر شما نباشید من دیگر کسی ندارم. من خوب میدونم که به سر کی بار شدم، اما من سر شما رو خم نمی کنم. من شما رو شرمنده نمی کنم. خاطر نشوید. مسئله از عاطف دور کردن سیره رو به عهده ینگش سوزن ما گذاشتیم و گمان نمیکنم که چنگیز نام شخص باز مشکلی ایجاد کند. عذر پرسید و وعده داد. عذر پرسید؟ چه خیلی عذر پرسید؟ گوش کن باز ماجراها زیاد نشود. شما این همه رو یک سو گذارید. در این میان عاطف نیست. دیشب به خانه نآمد. شما خبر ندارید؟ عاطف در شرکت است. گفت که مجلس دارم، برای همین بر وقت آمدم. با معماران مهمانخانه سرای بستان با خوری مقرر کنید. خوب جناب عاطف. نقشه تجارتی رو کی از نظر میگذرانید؟ گذراندم. تمام کمبودی ها رفت گشتند. آماده است. تمام رفیقان اگر یگان مشکلی پیش آید باز وا میخوریم. من هم شما رو انتظار بودم. مرحمت. شرف مدیا تقدیم میکند سلیم، این از روی عدالت نیست که دوی من مست میکنم. صحت که شوی تو ما رو مست میکنی پسر جان. وای وای وای، من ببینم که کی اومده است. میلش سلما. اپا بیا بیا بیا. مرحمت دروید. سحری بر وقت این چی سورپریز است؟ مادر این قدر کدام شده است؟ اکای سلیمش رو میبیند، برای همین پر هیجان است. اکای سلیمش در درون است. خدای جزودون در دست جناب فؤاد بود. این کس دوی مخاطر پریشان است. اپا
شما با درون گذارید. من حالا رفته میورم. بیا دختر جانم. مادر با یگان بیمارخانه رویم نمیشود. دکتر من حالا از کجا مییابم؟ آخر از کجا یافتنم که؟ دکتر کی در کار بوده است؟ یک لحظه مادر، حالا با شما زنگ میزنم. کی در کار است؟ بگویی. با کی در کار است؟ با مادرم. تمام، تو با من سراغشون رو ده، این مسئله رو خودم حل میکنم. تو را من ببرم. الوان پسرم، هر کاری که ما میکنیم برای خوبی تو میکنیم. مادر من از این گونه سخنها واقعا خسته شدم. مگر احوال من بد است؟ چی حالت من ناگوار است؟ با من چیزی شده است؟ البته نه. خیر، پس شرط نیست که برایم کاری کنید. میبخشی ولی این مسئله آنقدر عادی نیست عطیف جان. خیلی عادی است پدر جان. این مسئله خیلی عادی است و چون شما دخالت کنید کار باز هم پیچیده تر میگردد. این چه کار است که برای از دختری دوست داشتم دور کردن مرا به لندن میفرستید؟ این چگونه کار است؟ این فکری دهشتناک به سر کی آمد؟ در حقیقت برایم عجیب است. فکری پدرت بود. از مادرت الهام گرفتم. چیکار کنم؟ میدانی من به این خیل کارها دست نمیزنم. میدونم پدر، میدونم. مایلش عزیزان، گوش کنید. من از خانه نگریختم، بدرفتاری هم نمی کنم، از پی کارم هستم. از این رو همه باید آرام باشید. خوب؟ پسرم عقلا بگو که در کجا زندگی داری؟ چی ما خواطر شده از پسات آدم گذاریم؟ همراه اردم زندگی دارم مادر جان، همراه اردم. کمی نیرویم رو جمع می سازم، سرم رو آرام می کنم. وقتی شما هم به خود آید به من خبر دهید. به خونه برمیگردم. من می روم. خیر، سلامت باشید. اینجی باید از طرف او نگاه کنیم که او حق است. همین خیل. با فکر تو اگر این دختر با صدمه علاقمندی نمی داشت من اینقدر مشغول می شدم. تنها مشغول نیستی، اما تا رفتی داره رو از دست میدی. خود را به جای او گذار و کمی آرام شو. گوش کن، صدمه به این عشق ورزی ذره دخل ندارد. تنها تصادف است. همش همین. از برای خدا بس کن اکرم. اگر برعکس میشد چی؟ عطیف آیدی صدمه همه چیز را میفهمید، آن وقت چی میشد؟ باری هم فکر کردی؟ من به تو میگویم هم این آیله و هم عطیف پریشان میشد. فکر کن. تو حالا بچه ها رو جمع کرده زود با اونجا رو و هنگام رفتن به من خبر ده. من در همین جا انتظار میشوم. خوب اکر. در نظارت خیلی بد است فاتح. نفهمیدم جناب عطیف. نمیفهمی؟ از اودهش نمیبرایی. نمیفهمی؟ باز همین طرف شود من خودم میفهمانم. تو را من به وای رسانیدم. گلسوم جانکم، دختر جانم، عزیزم، بین با لباس هایت خوب کرده ای و از دیروز پریشان می نمایی. گوش کن دخترم، یگان مرد مگر به چنین احوال تو می ارزد؟ مادر، فراموش نکردم دیشب در نزد پدرم مرا دستگیری نکرده. دخترم تو دیوانه ای، نخواد مرا نفهمیده باشی. من دانسته این طور میکنم تا که او تو رو بسیار سرزنش نکند. پدرت و بیچاره ها غمخواری میکند. دختر جانم، من رفتن نان میارم، مادر و دختر نشسته نهاری میکنیم. اکنون تو خسته چای تیار کن. حالا میبینی که از پیش از جوانهای خوشقد و قامت و سرپل میبرایند. خیز در حقیقت البته دختره که بی حقم. البته گلسوم، کرته خاکستر رنگم رو تو گرفتی؟
санамин чист? То суду қаввата либосат ва ҳама ҷоро олуда кардаи инро ба ман деҳ. рафта куртаи дигарро пӯш. ба мактаб дер мекунӣ. кашида ба даруни мошини либосшӯӣ бимон. худоё, ман бо ин духтар чӣ кор мекунам? جانم نهاری فهمو اما باید با کار روم. مایلش از کجا مرا میگیری؟ حالا ایست با تو چی کار میکنم؟ رو سلام عطیف بیا زودتر رویم. مایلش جانم میرویم بیا. میرال؟ ای میرال، بالا پوش من کجاست؟ در کجایی که گذاشته باشی در همان جاست. در اینجا آویختم، کجا شد؟ چرا داد میزنی؟ بالا پوش کجاست؟ ها؟ باز به شخصانی که لباس کهنه میخرند دادم نگو که میکشمت. به خدا که میکشم. خدایا رحم کن، خدایا رحم کن. دعا میکنم که پول ها ضرر نبینند، ضرر نبینند. این را چخل میکشایی حیوان، این را چخل میکشایی. استا که بشکنی خنده نکن نابکار. تو این جایها رو بسیار خوب میدونی ها؟ با کجایی که گویی با همونجا میرویم. بسیار یک رو هستی. هم سحر و هم به گوه و خوردن خوب نیست. بسیار خوب. بهترش عموما و نخوریم. یعنی لازم نیست. دائما بر با بر باشیم و همیشه در نظم ایست. این فکری اولی جناب است. باز خمیازه میکشد. شرم نکرده خمیازه میکشی ها؟ توبه توبه. شاید شبانه خوب نکرده باشم. شبانه چی شد؟ در خونه یگان معما پیدا شد؟ نه، تینجی بود. تو سحرگاه چی کار میکنی؟ شما بر اینها در این ساعت کار نمیکنن. به حیرت افتادم. من امروز 2 مجلس رو گذرانیدم. مجلس رو با آخر رسانیده دوان بر اومدم که میدونی برای چیه؟ برای آن که به نزد دوست داشتم اومدم. اما حالا باشد دوست داشتم خمیازه میکشد. بسیار گپ نزن. ниша ҷон бихӯр. агар нахӯрӣ калон намешавӣ ва апа ҳам нахоҳӣ шуд. селма пухтупаз кардани бошед. дар ягдон сабзавот аст ва сачоқо бошад дар ҳуҷраи ман дар даруни ҷевон аст. ташаккур апа. мо ҳам дар рӯзҳои наздик тартибу интизоми худро ман тартибу интизомро якҷоя барпо хоҳем кард.
бори аввал дилам ором шуд ки дар ин ҷой шумо бояд бегоҳ ба кор мерафтед апа? ман кори расмӣ надорам ва барои ҳамин соати кориам аниқ нест. ҳоло дар берун каме кор дорам, онҳоро ҳал карда меоям. шумо аз хона ва Салим хавотир нашавед. дилам ором аст, зарраи хавотир нест. бен ҳам мерал меояд, ягон чиз дар кор шавад аз ӯ пурс. майлаш. салим, яктоям апаи Селмат бо ту меистад ва ман рӯзона корҳоямро зуд ҳал карда бармегардам. фаҳмиди писарҷонам? ай, не, хавотир нашав. ин ширфурӯш аст. медонӣ, гӯшаш каме вазнин аст, барои ҳамин. селма, ба ту заҳмат мешавад, аммо ин ширро меҷӯшонӣ? бале, албатта. ва аз чизе хавотир нашав. медонӣ, кӯчаҳои мо чунон печ дар печанд ки ман худам дар як ҳафта рӯи хонаро аз худ кардам. биё туро бибусам. оҳ, то буздид. роҳи сафед. охир бори дигар шунавам ва бинам ба амакат мегӯям гуфт. сафсатай холӣ нест? дар ҳақиқат сафсата аст. ҳоло фикр мекунӣ ки гӯё ман аз қишлоқ бошам. фишори оила аст. ман чунин фикрро надорам. фишор оранд ҳам ман аҳамият намедиҳам. имшаб фикр карда ба хулосае омадам ки агар оилаи худам мебуд шояд ин хел рафтор намекардам. ба наздашон истода ба ман дахолат накунед мегуфтам. шояд ин ҳам лозим намешуд ва маро мефаҳмиданд. чӣ хел мефаҳмиданд? туро мефаҳмиданд. он вақт ба онҳо чӣ мегуфтӣ? ба ман нигоҳ кун Серай. баъзеҳо туро меранҷонанд, аммо аз дасти ман чизе намеояд ва барои ҳамин ман сахт ғамгин мешавам. бояд роҳе бошад ки ин аҳвол иваз шавад. масалан чӣ? масалан шӯхӣ намекунам. ҷиддӣ ҳастам ки ту 19 сола ҳастӣ ва мо ҳамроҳ оила барпо карда метавонем. бе ин ҳам онҳо оилаи ту нестанд. ин хел нагӯ. ба монанди фикр кардаат онҳо ба фишор овардан ҳақ надоранд. атиф, охир чизҳое ҳаст ки намедонӣ. оиди ин мавзӯъ суҳбат накунем, илтимос. ман барои хотири ту мегӯям ва мехоҳам ки ту хурсанд бошӣ. медонам, аммо илтимос. атиф, равем то ки ман ба кор дер накунам. майлаш меравем. Серай, вай ки буд? Ки буд ки рангат парид? касе набуд атиф, аҳамият надиҳ. Серай, вай кист, янгат буд? не, янгам нест атиф. дар ҳақиқат не. илтимос рафтем. агар ту дастгирӣ карда харидори меҳмонхонаро пайдо намекардӣ, ин кор ҳал намешуд. хаста мабош. шартномаи хуб буд. касе зарар надид. ая он аст ки аз тамоми ин найрангҳо Акрам Шенал хабар надорад. аммо хонум инҷи то чӣ андоза бохабар аст? то қадри лозима бохабар аст. он зан бо баробари меҳмонхонаро фурӯхта пурро ба сурати ҳисоби худ гузарондан чӣ ба даст меорад?
آخر همه چیز از آن شوهرش است و بالای این به فریب تو باور میکند. یکمش نمیداند که فریب خورده است، دویمش به شرکت ذره دارایی ندارد. اکرم کارش را خوب میداند. خلاص اینجی در اون قصری که زندگی میکند به یگان پارچهش صاحب نیست. البته این او را حریص میکند. این چنین من دستگیری میکنم و آخر صورت حساب با من شریک است. همین طور اگر من خواهم تمام ثروت اینجی را از خود کرده میتوانم. از این حتی روحش خبردار نخواهد شد. سیستم خوب را جاری کرده ای که این به من پسند آمد. این خیلی که باشد نوبتی حمله دویم است. بله، آن احمق‌هایی که گویا مهمانخانه را ارزان گرفتن برگشته میگیریم و کارمون 2 مراتب پرثمر میشود. جناب محسن، من گفتم که شما مجلس دارید. فهما دخترم، فهما. رب برای جدا شدن عریضه نوشته است. بله، مکتوب آمده است. چیکار به این جرأت کرد؟ با فکرم برای این راه نمیدید پدر؟ جناب تنیر، دخترم ایسون، عذری زیاد. شما با هم گپ دارید، من شما را تنها میگذارم. خدا مددگارتان بود. گذار بشین. میشینم. شما خوبتر میدونید، اما اون زن نو از محبس بر اومده است و شما به خونه قبول کردید. چیزی که شود خودتون میدونید. این چه گفتنی گپ میره؟ آخر من خودم از کجا بر اومده؟ ابا من همین گفتم. شما دیگر و او دیگر است. کسی دیگر نیست. حالا میبینی که تو هم سلما رو دوست میداری. بسیار زنی خوب است. آیا من آدمی ناباور رو به خانه میگیرم؟ مگر سلیم رو با او تنها میگذارم؟ درست است، نمیگذارید. تو 5 دقیقه رفته است کفایه است. شاید به آنها یگان چیز در کار شود و سلیم هم خرسند می شود. شما خواطر نشوید، من جزو دانم رو گرفته میرم. 1 ساعت می شود. با کی صحبت میکنی؟ با اپم. اپا، دیوانه به دیوانه حسرت دارد، اما خیریت ما عقل داریم. او از بازی بوک میکری پول به دست آورد. پول رو باشد به کیسه بالا پوشش پنهان کرد. سنم باشد بالا پوش افلاس شده گفته به ماشین لباسشویی انداخته است. حالا باشد آنها را یک یک درزمال میکند. خوب شده است. ای اپا؟ ای نینی، هیچ گپ نیست. بعضی وقتا چشمانم تاریک میشوند. شاید فشارم پس باشد. دو آب شور بیارم؟ نه لازم نیست. نمیخوام. آب بیاری کفایه است. بیایید 2 دقیقه بشینید. بهترش من نمیدرایم. التماس تنها 2 دقیقه درایید. بیایید پای افضالتان را نبرورید. خانم الوان خوش آمدید. امروز روز شستشوی من است. خسته نباش. تازه شده است. دستانتان درد نبیند چنگیز. تو باز جنجال کردی؟ بله، با باکس شروع کردم. اگر خواهی یگان روز آمده تماشا کن. من میروم. مایل شپا. بهتر می شود. الو، پس از 1 ساعت در قهوه خانه حاضر شو. بله، امر میکنم. ای گرنگ، برای با تو خوردن باید التماس کنم. زود. سوزن کانتست، حالا من تو را پشیمان میکنم. برادر، شوهری من مردی برومند است. شاید با واسطه یگان کس با مدیر زنگ زده در اینجا پول داشتنم رو میفهمد. او خیلی زیرک است. او زود به همه زبان یک میکند. خیلی زیرک است. این من از خانم با کسی معلومات داده نمیشود. همین خیلی فهمم. اما شما پول مرا دهید، همش رو دهید.
رو دهید. صورت حسابم رو قطع کنید. پورا قطع کنید. خیر، به شما روزی خوش. خیر. خوب. به خدا به فکرم دوست داشتهش بود. اپا به حیرت افتادم که او تنها از کار به خانه و از خانه به کار رفتن رو میدونست. به فکرم او عاشق شده است. آخر مادر هستم، با دیدنی رویش دخترم رو میفهمم. خدا میدوند ولی جوانی خوب مینماید. قد و قامتش بلند است و چهره گرم دارد. خدا نصیبش گرداند. حالا میبینیم. برای همین بوده است. چی؟ کسی از محل سیرای رو مخول کرده است. خواستگار شده است. از آن ما باشد نمیخواهد. آیله دار نمیشوم گفته است. از این برمیآید که با او صحبت کرده است. میرال تو چی میگویی؟ خواستگارش کی بوده است؟ حسن برادر، صحبت کردم، او را گوش کردم و خواستم که بفهمم، اما دختری ما حالا آیله دار شدنی نیست. به این هم باید دعا کنیم که از احوال دادرش غمگین شده دیوانه نشده است. خلاص این کار نمی شود حسن. اکای رمزی، شاید بدتر بعد صحت شدن سلیمه؟ پسرم تمام، آخر دختر نمیخواهم گفته است. تکرارا خواهش کردن زیب ما نیست. تشکر برادرم حسن. تشکر. تقدیر است رمزی، چی هم میگفتم. رفته پسرم. خسته نباشید امک. خیر، خسته نباش. با تو چی شد پسرم؟ تنها رقاصی کردنت مانده است. نه پدر جان، این به من نمیزیبد. ای بس پسرم. چیکار کنم پدر؟ همه باید جای خود را داند. شما کلان سالها با میان در آمده کار را حل کردنی بودید. پسرم، گفته های رمزی رو نشنیدی؟ گویا که امکش سیرای را راضی میکنند. حتی با مادرم رفته گپ زدیم. خیر، اکنون چی شد؟ من حالا در نزد مغازه و در برم داروخانه است. فهمو. از آنجا با طرف راست گرد و با برابری گشتن مرا میبینی. ها، دیدم. آها. دیر نکردم ها؟ نه من هم نو آمدم. گرفتی؟ گرفتم. فهمو، آمیخته کرده سوزنی میکنم. الوان، میدانم که از من رنجیده ای، اما برای آمدنت منت دارم. مهم نیست. نه مهم است. برای من مهم است. اساساً پس از آن روز پس از رفتن تو نشسته فکر کردم که مدت طولانی مرا سرزنش نکردم. انصاف داری فؤاد، آخر سرزنش چی؟ میدونی چی، بیا بهترش این موضوع رو پورا فراموش میکنیم. من آهسته کار کرده قرضی تو رو برمیگردونم و پس از پورا پرداخت کردن خوابم براحت میشود. من راضیم. رفتیم. نازلی؟ سلام. کی آمد دخترم؟ همشیره. مرحمت. نازلی دختر من. بسیار خوب. خانم الوان رو شناخته؟ یک چند سال پیش در درمانگاه دیده بودیم. ها بله. سلام. من شناختم. کلان شده دختر زیبا شده است. بالا پشت را بگیرم. تشکر زیاد. ای دخترم، نپرس که من از درد میان با خوردن دارو نجات میافتم، اما این دفعه دکتر شرط بودنی سوزن دارو رو گفت. خدا شفا بخشد. تمام شد؟ احسن، دسته چنان سبک بود است که حس نکردم. تشکر زیاد. تا حال در همان درمانگاه کار میکنید؟ نه من. نه دختر جانم، خانم الوان در درمانگاه کار را بس کرد. او برای خاطر ما آمد. همین طور کم نشوید. نمیارزد.
دخترم نزلی جان آب را بالای تفدان مانده بودم شاید جوشیده باشد چای بیار تا که به خانم الوان چای دی. نه من باید به کار روم. تشکر زیاد. لطفاً شینید و یک پیاله چایمان را نوشید. نه در حقیقت من باید به کار روم. در واقع دکتر در روی خط بگو هم نوشته است اگر خواهید من باز میآیم. تشکر زیاد دخترم الوان از شناسایی خرسند شدم. من هم بسیار خرسند شدم. خدا شفا دهد. هر روز خوش باش. سلامت باش جانم. من تو را میبرم. نه زحمت نکش. تو بازدید. خدا شفا دهد مادر. خیر به پدرت چای نمیاری؟ تنها تو جدا نشده ای دخترم. بی این هم با او خوشبخت نیستی. نفهمیدم که چرا اینقدر یکروی میکنی. خلاص قرار داده ای نمیخوایی که جدا شوی. در همه حالت این مرد راضی هستی، درست است؟ پدر ما چند سال می شود که اویلا داریم. سالهاست که به رفیقان و نزدیکانمان خود را خوشبخت نشان می دیم. چقدر خوشبخت بودنمان را نقل می کنم. اکنون همه آنها چی می گویند؟ از تو جدا شد و تو بیبه شدی می گویند. به احوالا می خندند. فهمه دخترم فهمه. تمام گریه نکن. اگر خواهیش نداشته باشی از او جدا نمی شوی. فهمیدی؟ مرحمت اپای سوزان، خوش آمدید. پسرم با نقصانمون اهمیت نده که شما رو افتاده کردیم. تو رو با مانند پسرم دوست می‌دارم. تشکر، کم نشوید. اکای رمزی آمدند صحبت کردیم. نمیشود گفتند. به خدا که من هم دروغ دیگران را میدانم لیکن با چشمانم ندیدم. معلوم است که کسی دل دخترم را برده است. چه؟ به خدا که همین خیل است. اما آن وقت سیرای عموما نخواستنش را گفت. تو را نمیخواهد. شاید دلش به دیگر کس باشد. کاش که همین خیل میگفت. حقیقت را میگفت و من این طور آخرین را گفتن نمیتواند. اگر من هم به امکش گویم خون ریزی میشود. که باشد؟ به خدا که من هم نمیشناسم. به فکرم هر بگاه رفته سیرای را از کار میگرفته است. اما تو اهمیت نده. به تو چی؟ اهمیت نده. من بعد غمگین نشو. به مادرت سلام رسان. بخشش. کار افتاده بودنت معلوم بود وگرنه تو زنگ نمیزدی چنگیز؟ چرا این خیل میگویی کمال؟ بارها کم بغلم میگفتی. عملیات برای ینگ ام است، فهمیدی؟ فهمیدم. اگر از عهده کار برای جاندار میشویم. بیگذار ما جاندار شویم کمال. برادرت را عذاب دادند. گوش کن، قسم میخورم که اگر این کارو کنی گناهگار هم نمیشوی. به مانند قرض گرفتن است. به خانه‌اش میداری و دوامش رو خودت میدانی. آخر کسبی پدری است. تو این طرفش را فکر نکن. در خانه چیزی که باشد همش از آن تو. زنده باش. الوان خوب استی؟ بله خوبم. کمی چشمم تاریک شد.
اگر خواهید استراحت کنید من خودم تازه میکنم. نه من خودم تازه میکنم. سلامت باش. شرف مدیا تقدیم میکند بوسه؟ دوگانه جان به هیجان آمدم. تو من اردم و عطیف میرویم. بسیار هیجان دارم. تو از هیجان میلرزی؟ آخر دوگانه جان نمیخوام که به چشم اردم گرسنه نمایم و برای به خوراک ها حمله نکردن شکمم را سیر میکنم. آفرین دوگانه ساده من. بوسه از تو یک چیز رو میپرسم. ینگم سوزن یا اینکه گلسوم از هر دو یکی به تو زنگ زده یا وا خورده اوید عطیف و من چیزی رو پرسان شدن؟ نه چرا میپرسی؟ ینگم سوزن از این کاری ما درک یافتن. دوگانه شاید در یگان کنج کوچه دیده باشد. یگان مشکلی است؟ نه یگان مشکلی نیست اما کم غمگین میشود. از من چنین رفتار و انتظار نیست. از برای خدا چرا انتظار نیست؟ اگر برایت لازم باشد رفته فهمانده ده سبک میشوی. ما رو مسخره میکنی بوسه؟ آخر چی خیل گویم؟ کارهای شده رو تو خود میدونی. بسیار با لذت است. یک جای خوریم؟ اصلا بسیار گرسنه‌ام اما ساندویچ نمیخورم. لیکن بسیار با لذت است. دستم افلاس شد. با من سچاق دهید؟ ایستا من داشتم. آه من این رو که گرفتم؟ سیب سرخ رو بسیار دوست می‌دارم. بسیار خوب تو آن را بخور. تا آخر عاشق هستی کو؟ جانم تماشا کن پرداخت شینم و جنگ تازون با سر ضربه میزند. گل خدا شفا دهد اپا. الوان فؤاد تو در اینجا چی کار میکنی؟ اپا بیدار شدی؟ کمی آب می نوشی؟ نه تشکر. اردم هم آمده است؟ می آمده است اما تو را آگاه میکنم که همین که او رو دیدی در حال خودت رو از دست نده. کمی وزنین شو. میلش خوب شده است. گویا که چنین طلبگار دارم اما اهمیت نمیدی. همین طور حسیات دارم که گویا ناگهان ینگم پیدا شده من رو با عطیف میبیند. سفسطه نخون تو بسیار خیالی شده ای. چی حال داری؟ خوبم. سلام. تو چی خیلیه؟ خوبم. تو چی حال داری؟ بسیار خوب. بیاید رفتیم. وای دیر نمیکنیم ها؟ وعده میدیم که بر وقت شما رو میارم. فهمو.
тасмачаи бехатарӣ? با برابری از هوش رفتنت به من خبر دادند و دکتر مهمانخانه فشارت را از نظر گذرانده مشکلی نیست، تنها دم گیرد و می توانید که به خانه اش ببرید گفت. همینطور من تو را به خانه آوردم، برای همین اینجا آمدم. به خدا که یگان چیز رو در یاد ندارم و تا حال سرم درد میکند. آخران مراتب تازگی میکردم که چشمم تاریک شد. الوان کمی خودت را احتیاط کن. خدا نگاه داشته است. اگر یگان چیزی بد میشد چیکار میکرد؟ خدا نگاه دارد. اینقدر واهمه نکنید، آخر کمی مانده شدم. اگر مانده شده باشی دم گیر، اما تو باشی برعکس ساعت کاریت را بسیارتر میکنی. سببش را میدانم که تو درباره آن پول یک روی میکنی. بله، یک روی کردم و باز میکنم. ما همین خیل تربیه گرفته ایم فقط و التماس آید این موضوع صحبت نکنیم. خب بگذار همین خیل شود، این موضوع تمام. اما تو خواهی یا نخواهی هم من در مورد احتیاجمند شدنت زود در اینجا حاضر میشوم. چیکار هم میکردم؟ آخر من همین خیل تربیه گرفتم. هفته آینده بازی رو همراه تماشا میکنیم. شعری امکش خیر میلش. فهد تشکر با تو، زحمت کشیدی. روزی خوش. من شما رو گوسل میکنم. روزی خوش. سلامت باشید. چه خیلی مردی زیبا است. اگر خاک رو گیرد زر میشود. نشه خوب کرد. اوه کایها، شما چی حال دارید؟ برایتان چوی مخلص تیار کنم اپا؟ بسیار خوب می شود. حاضر. تشکر. پسر جون، تو با اکای فواد بازی فوتبال تماشا کردی؟ خوش آمدید. سلام. پگاه پس از درس چیکار میکنیم؟ زنگ زن، من در آفیس میشوم. خیر دختر جانم. خیر. تو نمیده روی؟ نه من فؤاد چی حال داری؟ خوبم، شما چه؟ شکری خدا خوبم. بیا در را کمی صحبت میکنیم. نه جناب محسن، من کمی کار دارم. جناب محسن بوده است. بیسرم در 2 روز برایت بیگانه شدم. کنی به خانه درا گذر. بیا آخر. بیا داماد، راست نیست. بیا اینجا بشین. اپا از فؤاد پرسیدنیم. از کسل شدنت ما بیخبر موندیم، اما او تا اینجا گرفته آورد. به تو اهمیت میدهد. باز معمای پول هم هست. قرض دادنی بود اما من قبول نکردم. وای همین رو گفتنی بود. اینش رو فهمیدم، اما اون شخص برای تو خواطر می شود. خیر؟ سرم گرنگ شد. او چگونه انسان باشد؟ گویم که... گویی که چی؟ چیزی که گفتنی باشی بگو میرال. تو رو معقول کرده است گویم. عیب است. کجایش عیب است اپا؟ حسنی تو در کسی نیست و چشمی که تو رو نمیبیند کور میشود. تو اپام رو باید در اوان جوانیش میدیدی. بسیار زیبا بود. شما هر دو بیادب شدید. اپا من میریزم ایستید. نه من خوبم، یگان مشکلی ندارم. به خدا که سلمه تو قوت جان هستی. چند سال هم دیگر رو دستگیری کردیم، همراه بودیم و نمیدونم که تو رو چخل راضی کنم. اصلا من باید شما رو راضی کنم اپا. اگر شما نمیشودید من نشی رو تولد کرده نمیتوانستم. چخل تولد کرده نمیتوانستی؟ نفهمیدم. من در محبس تولد کردم. اپا الوان سلامت باشند. این کس تولد کنندن. یعنی دویا شدید؟ در نزدی همه بود؟ آخر مجبور بودیم. نام دخترم رو خودشون گذاشتن. نشی یعنی خورسندی، تا که تمامی محکوم ها خورسند شود. خدا در پناهش نگاه دار. آمین. هممون رو.
худо мададгоратон буд апа. дар озодӣ ҳам ба ман кӯмак мекунед. ин чӣ гуна сухан аст? наход ин тавр гӯӣ. селма ҷон, чаро туро ҳабс карданд? ман духтарамро хабар гирам ки ӯ ҳангоми хоб будан ҳаракат мекунад. каме забонатро нигоҳ дор. чӣ шуд апа? охир бароям аҷиб аст. ман баъд ба ту мегӯям. дар ҳама оила чунин нофаҳмиҳо мешавад. баъзан хастагии бисёр сола муносибатро хароб мекунад. сабр карда тавонистан лозим аст. бин духтари зебо доред. ӯ ҳайф мешавад. маҳз ба хотири ӯ ман ин қадар солҳо сабр кардам, вагарна барвақт ин оиладории мо қатъ мешуд. мо дар ин мавзӯъ бо айсун барҳо суҳбат кардем ва беҳуда вақтатонро сарф накунед. ин тавр бошад мушаххас мепурсам. ягон маъшуқа дорӣ? модар. нафаҳмидам ҷаноби муҳсин. ман кушоду равшан мепурсам ки ягон маъшуқа дорӣ? не, ман дар ҳақиқат бо шумо забон ёфта наметавонам. гурехтан хуб нест. инҷо бишем писарам. шумо дигар ҳақ надоред дар ин мавзӯъ гап. гӯш кун. агар сухан оиди бахти духтарам бошад, ҳаққу мақ сабаб нахоҳад шуд. ба ман ҷавоб медиҳӣ? не, ба ин савол ман ҷавоб надорам ҷаноби муҳсин. дар ин муддат шумо маро нашинохтед. афсӯс. ту нописандӣ мекунӣ? шумо ин корро барои духтаратон, барои ҳимояи ӯ мекунед. беҳтараш накунед. гӯш кунед ҷаноби муҳсин, ман ҳам ба шумо як тавсия медиҳам. агар хоҳед ки ба духтаратон ёрӣ диҳед, ба ин масъала дахолат накунед. падарҷон, бо ин мард ҳеҷ суҳбат карда намешавад. шумо ҳамчунон гап задед ки бо ман бо ки чӣ хел гап заданро ту ёд медиҳӣ? падарҷон, ман чунин инсонам. ман дахолат намекунам. бисёр хуб, ҷудо шавед то ки ин мавзӯъ пӯшида шавад. худоё, тавба. элван, чӣ? охир маъшуқа дорӣ гуфта пурсидед. дар хонаи бибиям дидам ки бо элван гуфтани зан якҷоя буд. ту ин элванро мешиносӣ? не, намешиносам. дар хонаи бибия чӣ кор доштааст? сӯзандору карда рафт. تو حالا آیدی کیم کدام همشیره گم بزنی نزلی جان. کنی بیا اینجا بشین و تو دخالت نکن. بشین. یک دقیقه. همین است. الوان گفتنی زن همین است. بله همین است. این چگونه رفتار است؟ آخر او یک زن عادی است. نظر به این رسم زیباتر است. میخوای که مرا دیوانه کنی نزلی؟ من این زن را محو میکنم، شرمنده میکنم. اگر سببگاری خاتمه یابی اویلاداری من همین باشد. تمام بس کن. بیمان من خودم مشغول میشوم. буса, аз барои худо расмҳои имрӯз гирифтаамонро ба ягон ҷо сабт накун, фаҳмидӣ? фаҳмо хуб шудааст, фаҳмо хавотир нашав. янгаамро охир худат медонӣ. медонам, охир медонам. шаб бахайр. шаб бахайр.
модар ин дар кушода намешавад. шояд танба шуда бошад. исто. модар дарро қулф кардед? не, шояд танба шуда бошад. падарам мепурсанд ки хӯрокро гарм карда оварданид будед. чӣ шуд? гарм кардам. бигир, инро бигир. бубар. зудтар биёед. майраш рав. кани марҳамат бо иштиҳои том. падар, сераи охир наомадааст. ҳамин ҳам гап шуда ка? худо медонад ки ӯ дар куҷо аст. дар куҷо мешавад? ҳоло дар роҳ аст. каме пас меояд. ба ман камтар деҳ. занг задам. сабабашро намедонам, аммо дилам ноором аст. масъалаи али то ҳол ҳал нест. чӣ аҳамият дорад? охир мо суҳбат кардем, корро ҳал кардем. бисёр хуб. табамонро хира накунем. ту дар ин ҷо чӣ кор дорӣ? суҳбат мекунем серай. барои суҳбат кардан мавзӯъ надорем али. рав. кошки ба ман мегуфтӣ. ту чиҳо мегӯӣ? як тарафист? ту дӯст доштаӣ? медонам ки ту маст ҳастӣ, аммо маро ғамгин насӯз. кошки баро шарманда накарда мегуфтӣ ки дигар касро дӯст медорӣ. ту чӣ сафсата мехонӣ? ҳа? ман туро бо он шахс дидам. туро бо ӯ дидам. сафсата нахон. ҳоло ҳарду шарманда мешавем. шармандагӣ мешавад. шавад. ман ба қадри кофӣ шарманда шудам. каме ту ҳам шарманда шавӣ чӣ мешавад? тинҷи аст. ин овози кист? надонам. ман як бинам. ту хуб маро шарманда кардӣ. обрӯямро резондӣ. али ва серай дар кӯчаанд. али ба серай дод зада чизеро мефаҳмонад. ба худу ки онҳоанд. падар, ман ин бачаро мекушам. духтарам, ту чиҳо мегӯӣ? падар, ака, ту мефаҳмӣ шармандагӣ чӣ аст? писарам, писарам, ором шав. исто. али, инҷо чӣ гап аст? гап зан серай. ту бо он сагбача оиладор мешавӣ? кор танҳо бо сайру гашт хотима намеёбад. ҳамин тавр? гап зан охир. писарам, исто. али, ту чиҳо мегӯӣ? гапе ки аз даҳонат мебарояд гӯшат мешунавад. писарам, рифат. накунист то мегӯям. исто, рифат. сардед падар. як тарафист. равед, пароканда шавед. ҳама ба хонаҳои худ. рав ки дар ин бегоҳӣ зери по нашавӣ. дафт шав. сарде маро кам мезанад. гӯшав. сарде мегӯям. сарде. ба хона дароед. тамом бародар, ҳеҷ гап нест. дароед. филм ба охир расид. серай даро. серай. биё кани ин бача чӣ гуфт нақл кун. роҳ гард. дӯстам, ту севил, ман манчестер. биё мусобиқа мекунем. не, ту худат бозӣ кун. атиф, биё не нагӯ. ту бозиятро давом додан гир. кӣ омада бошад? надонам. хонаи туст. рафта бубин. мебинам. як лаҳза. бача, бархез. хез гуфтам. ваҳ, бародар. ҷураҷон. салом, хуб ҳастед? салом, хуш омадед. филиз бо духтарҳо омад. ман онҳоро ба ин ҷо даъват кардам. кори хато кардам? бисёр хуб кардем. марҳамат. ҳамин тавр нест атиф? марҳамат. чӣ кор мекунед? атиф, чӣ ҳол дорӣ? хуш омадӣ. хуш бош. хайр, чӣ менӯшем? бо ман биё. як хӯроки махсус мепазем. лимон ҳаст? ҳаст. барои мо нороҳат шудӣ?
сафсата нагӯ. аз чизе нороҳат ҳастӣ? ба ту дахл надорад. гуфтам ку дахл надорад. аҳамият надеҳ. духтарам, серай ба ман нигоҳ кун. саратро бардошта ба ман нигоҳ кун. амак дурӯғ аст бигӯ. туҳмат мекунад бигӯ. ман бо касе вон нахӯрдам ва на гап задам бигӯ. серай, қурбонат шавам. амак ман ягон коре накардам ки саратон хам шавад бигӯ. он бачаи аҳмақ омада сафсада гуфт бигӯ. серай, серай. ҳаст амакҷон, дорам, дӯст дошта дорам. як ҷавон ҳаст. амакҷон, шарманда боз дар назди ман истодааст. бетарбия. من به تو باور کرده بودم. باور کردم. سال هاست که به کسی حقی گپ زدن ندادم. آیا به من این روا بود؟ رمزی پدر، از برای امک جان اینجا بشین. پدر جان بشین. آرام شو. میترسم با سلامتیت رو از دست میدهی. این را بگیر. آب نوش. آه دخترم، آخر من تو را آگاه نکرده بودم. احتیاط شو، باز کاری خطا نکنی که عمکت شنیده غمگین نشود. نگفته بودم؟ تو میدانستی سوزان؟ ها البته میدانستم رمزی. خواستم که حمایه کنم. پیش از خبردار شدنت با او گپ زدم. معلوم است که گوش نکرده است. چی شد دوستم؟ سرای با تلفنم جواب نمیدهد. دیوانه میشوم. دیوانه شد؟ پیامک نویس. شاید همش خوب باشد. خاطر نشو. با زنگهایم جواب نمیدهی. آیا یگان معما شد؟ بازن همین خیل کار نمی کند. تشکر. لابای جانم. میدونم جانم. میدونم. یعنی وا خورده نمی توانیم. تو را از فرزندانم جدا کردم. یگان مراتب دل شکسته کردم. سخنی بد گفتم، به گفتنشان راه دادم. یعنی همین است جواب تو. بادامی که این طور است دخترم. تمام. همش تمام. نه به قهوه خانه می روی، نه از این خانه بیرون می بروی. امک جان خفگان باز گپ می زند. تو از باوریم برآمدی دخترم. حیفی تو. جوابی همه نیکی هایم همین بوده است. رمزی پدر جان سم رفته روی پدرت را بیار. زود رو نیست. رمزی به خدا اینها مرا خانه ویران میکنند. رمزی خوب هستی رمزی؟
серай ҷонам нест серай. алё ту кистӣ? серай куҷост? ту кистӣ? серай нест, рафт. ту маро нашинохтӣ, аммо ман туро шинохтам. дар қаҳвахона вохӯрда будем. дар ёдам ҳастӣ? ту писари амаки серай Рифат ҳастӣ? офарин, калат хуб кор мекардааст. ҳоло медонӣ чӣ кор мекунӣ? бачаяки хушрӯ, рақами серайро аз телефонат тоза мекунӣ ва дигар асло ба ӯ занг намезанӣ. ба наздаш ҳам намеоӣ. фаҳмидӣ маро? Рифат бародарам, гӯш кун, ман ин гуфтаҳоятро карда наметавонам. вой вой, барои чӣ будааст? барои он ки серай барои ман қадр дорад, барои он ки ман серайро сахт дӯст медорам. барои ҳамин писари амакаш занг зад, гуфта аз телефон тоза нахоҳам кард. эй бача, ту мурдан мехоҳӣ? Рифат гӯш кун, биё беҳтараш вохӯрда рӯбарӯ суҳбат кунем, дардамонро ба ҳамдигар нақл кунем. яъне дилу гурда дорӣ? ҷиддӣ мегӯӣ новако? ҷиддӣ ҳастам, дар ҳақиқат ҷиддӣ ҳастам. ҷой ва маконро ту бигӯ, вақт ва дар ҷои хоҳиш кардат вомехӯрем. бисёр хуб, вомехӯрем. бихӯр рамзиҷон, бихӯр. аз ин бихӯр. инро хӯрда ба роҳат хоб кун. хӯр ҷонам, хӯр. пойҳоятро маҳз кунам. бори ҳамаро гӯш накардӣ рамзӣ. доим маро гунаҳгор мекардӣ. минбаъд рафторатро ба таври лозима хоҳӣ кард. бас аст сӯзан, дигар сарам бардошт намекунад. рамзи пойҳоятро масх кунам? не, лозим нест, намехоҳам. майлаш, майлаш. ба шумо хабари хуш дорам. бояд пагоҳ суҳбат кунем. صبح بخیر. شابانوی ترکیه آمد. صبح بخیر. برخیز پسرم، میرویم. خوب تا باز دید. янга
من تلفنم رو کفتم نیفتم. در کجا بودن اشور نمیدونید. من بعد به تو تلفن نیست. اما کتامین خیلی گفت. من باید با جای کارم زنگ زده اویدی رفتن نتوانستنم خبر دهم. اگر نروی آنها خودشون میفهمند. دخترم اینقدر واهمه نکن. فهمو من تمام روز در خانه چیکار میکنم؟ با یگان کار یاری دیگه خوب نیست مگر همه کار رو من با گلسوم میکنم. ینگه این خیلی نگوید. آخر اول هفته من همه جای رو توزه کرده بودم. با من اینطور مناسبت نکن. با بالای سرم برآمده ای. من به نزد سلیم میروم. خیز دخترم از پسش رو. به نزد دادرش میرود یا به دیگر جای. ای خدایا توبه. مایلش بعدا با رفیقانم به سیر میروم. با اون مشغول شده نمیتوانم. بعد به من خبر ده. اگر دیگر جا رود به من زنگ زن تا که با خبر باشم. خودش همین نمیرسید. جنابی تنر جان باید حتما بخوریم. وقت دارید. پدر پس از بارها رو بردن من به نزد جلال رفته وایم می شود. اکاش دستگیر شده است. رفته دلبرداری کنم میگویم. پدر مالش میروی. اول با ادوکت بخوریم بعد رو. الو پسر امک، اینها هر روز از خونه با بازار می روند. فهمو با خبر باش که زنها همه در خونه. فهمیدی ها؟ جیانش روزانه در قهوه خانه کار میکنند. ینگه و دخترش دائم مدت سری رو گشتند. وقتی نبودن آنها رو پیدا کن. خواطر نشو. من خانه را میفهمونم. در آنجا نیست تو که کسی درک نکند. خیر میلش خیر. خیر با کی اینقدر میش دوری؟ هیچ کس. از پیشم رو. چنگیز باز یگون نیرنگی میکنی اما چی نیرنگ میکنه؟ توبه تو چی کار داری؟ اگر خواهم داد زده گپ میزنم. باز خواهم پس گپ میزنم. در خانه خودم راحت ندارم. دوستم اونا خطرناکن. تو با اونا چی کار داری؟ آخر او پسر امکی سیره است. پسر امکش. حالا کی میداند که دختر چه احوال دارد؟ اگر به این من سببگار شده باشم در اینجا بی تشویش ایستاده نمیتوانم. به قهوه خانه زنگ زدم تا حال نرفته است. به ایستگاه کوهنی راه آهن بیا. اینجا کجاست؟ دوستم اونجا جای بیخوف نیست. بیعقلی نکن. اردم بسیار گپ نزن. از برای خدا گپ نزن. این طور باشد منم میروم. نه اردم تو اینجا بشین. من تنها میروم. فهمیدی؟ چیزی که شود. تو شین خوراکت رو خور. دهانت رو کشو. آفرین با اشتیایتون پسرم. کنی بخور. من دیر کردم سلما. هیچ گپ نیست. اول نهاری کنید بعد میروید. نشه ببین که اکای سلما چخل با اشتیو میخورد. اپا گپ زد. البته گپ میزند. پسر من حالا بسیار چیزها رو نقل میکند. همین خیل نیست؟ انشالله. سلام علیکم. و علیکم السلام.
جناب ادوکات نیستند؟ با یک کار مهم به شعبه پلیس رفتند. شما اگر خواهید انتظار شوید کمی پس می آیند. پدر من روم. به کجا؟ گفتم که به نزد جلال می روم. پسرم هوشم به سرم نیست. مالش رو اما دیر نکن. خوب خاطر نشه تا بازدید. کجا می روی؟ با تو مشغول نمی شوم. بس است. سرای خولا خوش آمدید. تنجی است؟ акай Чингиз дар хона аст? Не. ҳама чизро мефаҳмонам, аммо телефонатонро як лаҳза мумкин аст? ба телефони ту чӣ шуд? Мефаҳмонам, гуфтам хола зудтар. бисёр хуб, ман аз мароғ битаркам. бигир. Ташаккур. алло, буса? ту дар куҷои? охир ман дар ин ҷо хавотир шудам. нақл кун ки чӣ гап шудааст. чӣ шудааст? эрдам омада корҳои дирӯзаро нақл кард ва мо аз атиф хавотир шудем. ба атиф чӣ шудааст? ба телефони атиф аз акаи рифатат паём омадааст. рифат бо атиф? бале, ҳоло бошад во мехӯрдаанд. Чӣ шуд? атиф ба наздаш рафтааст. дар куҷо во мехӯранд буса? аз барои худо бигӯй. дар куҷо во мехӯранд? дар истгоҳи кӯҳани қатора. дар истгоҳи кӯҳани қатора во мехӯрданд. дар истгоҳи кӯҳани қатора? майлаш, фаҳмо, ман баъд занг мезанам. ин телефони холаам аст. майлаш, хайр. чӣ шудааст? хола, ташаккур. чӣ шуд? серай ба куҷо меравӣ? телефони серайро гирифтаанд. боз дар хона ҳабс кардаанд. дигар ба кор ҳам намерафтааст. ман ба он зан зарраи бовар намекунам. хавотир нашав. корҳо хубанд. ҳамааш зери назорати ман аст. айнан мисли ту. ошти шудем. аз ту ранҷида наметавонам. ҳарчанд ба ман фишор орӣ аммо медонӣ ки барои чӣ фишор меорам. хайр, акнун тамом. ҳамааш хуб аст. ту каме истироҳат кун. аз ман ягон хоҳиши дигар дорӣ? дорам. вақте ки занг задам ба зангам ҷавоб деҳ. ба сарам ҳазор фикрҳои бад меояд. хонум инҷи маро рашк мекунанд. ин мумкин нест. ман туро аз шавҳарат рашк карда метавонам? не. пас ту ҳам не. фикр кардам ки намеоӣ, вале омадӣ. офарин. хуб асти? ваъда додам ки суҳбат мекунем гуфтем. ҳамин тавр ман омадам. одам бар ин суҳбат мекунем. бисёр хуб. одам шав. аз серай дур бош. хушу хурсандона зиндагӣ кун. фаҳмидӣ? боз чӣ? дигар ҳеҷ чиз нест. тамом. майлаш. рифат бародар, акнун маро гӯш кун. чиро гӯш кунам? чӣ мегӯӣ? ман серайро дӯст медорам. ошиқ ҳастам гуфта фиреб мекунӣ? бовар намекунам. ман ту бар инҳоро медонам. донистаҳоятро барои худат нигоҳ дор ва медонӣ ки серай дигар аст. гӯш кун хушрӯяк. серай дигар аст. ӯ тамоман дигар аст. фаҳмидӣ? медонам.
تو چرا میدونی ها؟ چرا میدونی؟ میدونی که سرای چند سال باز چقدر عذاب کشید؟ ها؟ باز بر زمین تماما راه افتاده نشد. باز دیروز با سبب تو. دیروز با او چیکار کردید ها؟ با او چیکار کردید؟ سرای کجاست؟ درست کردم. با او چیکار هم میکردی؟ سرای کجاست؟ سرای کجاست؟ تو چیکار داری؟ تو چیکار داری؟ سرده، من با پدرت صحبت میکنم. لعنتی، تو از جانت سر شده ای؟ چه؟ از جانم من سر شدم؟ عاطف اکا اکا ایستید شما چی کار میکنید؟ سرای دخالت نکن. سرای تو این طرف است، ما حل میکنیم. ولی خودمون حل میکنیم. تو در اینجا چی کار داری؟ اکا خانگی ها جنگ کردن کم بود. برای چی خیل میکنید؟ برای چی؟ باشه این دختر رو نرنجانید که با اشک چشم اهل آیلت نگاه نمیکنم. چیکار میکنی ها؟ چیکار میکنی؟ بگو چیکار میکنی؟ چیکار میکنی؟ ها؟ بگو از دستت چی میآید؟ رفت نکن. ینگا یک طرف است. کارد را پرتو یک طرف نمیست. ینگا مانید که آوازش را خاموش کنم. رفت گوش کن. این مسئله رو اینطور حل نمیکنن. کارد را گذار. گوش کن. به خانه از اینجا میدروی. اینجا حجره اکای رمزی است. اینجا حجره دخترها. انا اینجا آشخانه. در بری آشخانه انار خرد است که آنجا برای هوای تازه تیرزه خرد دارد. به یاد گیر. کمال این را پر از خود کن. آخری این راه فیض و برکت است. خوب شد از پسر امک. این کار را من حل میکنم. ای با کجا؟ حاضر می آیم. رفت تو اون جوانی نیستی که این خطا رو کنی. ینگا ای بچه، تو شب و روز با ینگم رحمت بگو. فهمیدی؟ شب و روز با ینگم رحمت بگو. سرای خوب هستی؟ سلام، من الوان، مادری سرای هستم. من عطیف. بخشش من خیلی شناس شدن نمیخواستم، ولی شما ما رو چی خیلی پیدا کردید؟ خالت خبردار کردم. حالا این مهم نیست. شما خوب هستید؟ خوبیم، خواطر نشوید. گوش کنید، در بین شما چی شد نمیدونم، اما با هم دیگر با احترام مناسبت کنید. کمی آرام شوید. کسی رو در حالت ناگوار نگذارید. حق هستید. من هم این طور شدنش را نمیخواستم. بخشش عذر میخواهم. در جوانی چنین کارها میشوند، ولی چه طوری که گفتم وزنین باشید. اگر اجازه دهید من میروم. عطیف سرای وای مادرت است. تو مادرم وفات کرده از گفته بودی. چی شد؟ عطیف میدونم که حق هستی. من همش رو میفهمونم. مایلش فهمونده ده، اما کی میفهمونی؟ من از دیروز با تو به تماس برآمده نمیتوانم. عطیف بسیار چیزها شد. تلفنم رو گرفتن. همین که تلفنم رو گرفتم با تو زنگ میزنم. التماس گوش کن. من بعد با چی مشکلی دوچار شوی اول به من زنگ میزنی. یعنی مرا خبردار میکنی. فهمو؟ مایلش باز به نزد من آمدی. معلوم می شود که درسی عبرت نگرفته ای چنگیز. نه ینگا، شما مرا خطا فهمیدید. من برای سلام دادن آمدم. من کیم که پیش راه شما را گیرم؟ همین خیل نه؟ جاهلی کرده شما را خطا فهمیدم. ندانستم. مرا ببخشید ینگا. نمیخواهم. راحت را دوام ده. دیگر به چشمم ننما. دیوانه از چی؟ تو را دیوانه میکنم کنتست. دیوانه.
جناب ادوکات احوال چگونه است؟ پس از 10 روز مرافعه می شود و آن وقت به قرار دادهشان اعتراض می کنیم. بعد از محبس برآمدن الون تمام حادثه های اثر گذراندهتان و به خانهتان آمدنش را نقل می کنید. نقل می کنیم، البته نقل می کنیم. اگر شاهد لازم باشد هم می آوریم. این کار را زودتر حل کنید که راحت نفس کشیم. جناب ادوکات بعد از محبس برآمدن آن زن باری هم راحت نکردیم. خواطر نشوید، حل می کنیم. با جوانی زیبا و پاکنیت مانند است. معلوم است که تو را سخت دوست می دارد. با او خرسند هستی؟ خرسند؟ ندانم. اگر اجازت دهند شاید خرسند شوم. سرای دخترم، میدونی که من دوی در برات هستم و اگر در خانه مکد ناراحت باشی مشکلی نیست. من خرسندم. این مسئله خواستگاری علی رو چخل فهمم؟ نگفته ای؟ با شما دخل ندارد. نگفتی؟ بعد دوست داشتهت رو فهمیدند و تلفنت رو گرفته تو رو در خانه حبس کرده. فهمو اومده جنگ رو آرام کردید. همش همین است. به حیات من دخالت نکنید. میدونی انا این چیز ناممکن است. چی یعنی؟ سالها نبودید و حالا فکر میکنید که با گفته هایتان همه چیز رو حل میکنید. سرای، میدونم که با مانند پیشینه نیستیم و نمیشویم. اگر خوی از من نفرت کن، تا دم مرگ مرا نبین، برایم فرق ندارد. اما تو رو غمگین و دردمند ببینم، تو رو از دوری ایستاده تماشا کرده نمیتوانم. راحت خبردار نشده من به برات میآیم. میدونی؟ بازم خسوری ظالمت کارش را کرده است ها؟ نپرس. به جدا شدن هم ما خود قرار داده نمیتوانیم. آن مرد سالها از یک رویش نماند. او خسته نمیشود. محسن دمیر است. کارش همین است. تو حق هستی. روزی مرافعه الوان اندش هم معلوم شده است. کی؟ روزهای نزدیک به تو میگویم. اما این دفعه اعتراضگر است. رمزی اندج به قرار دادستان اعتراض دارد. این طور شدنش معلوم بود. سرای گفتم. لابا یکا؟ من هم نمیخواستم که این خیل شود. اما چی اما؟ با آن بچه وا نمیخوری. اگر ذره خاطری مرا حرمت کنی با آن بچه وا نمیخوری. اویدی خاطری چی گپ میزنی؟ من سالها به غیر از تو و عمکم باز یگان شخصی باور کرده دارم. اگر شما این طور کنید من چیکار میکنم؟ با کی باور کنم و با کجا روم؟ شد آرام شو. آرام شدن نمیتوانم. مرا همچون محبوس به خانه حبس کرده. تلفنم رو گرفته به کار هم روان نمیکنه. اگر شما این طور کنید من چیکار میکنم؟ آخر من با شما چی ناحقی کردم؟ حادثه امروزه سر بیماند. من با پدرم چیزی نمیگویم. تو هم نگو. باز مشکلی زیاد نشود. خوب؟ اپای سوزان خوش اومدید. مرحمت. اینجا است که مرا عاجلا جیغ زدی. من کار دارم. گپ زن. در همینجا گوش میکنم. اپا شما دروید. توبه. بالا پوشت را بگیرم. گذارید. توبه. ای دختر تینجی است. آخر من کار دارم. گفتم کار. تینجی است میرال. تینجی است. در اینجا چی گپ است؟ خواطر نشو.
вақти бисёратро намегирам. Бо ту каме суҳбат мекунем. атиф ҷон, иҷозат ҳаст? биёед модар. бо дастони худам тайёр кардам. шакараш кам аст. аммо ман хоҳиши нӯшида надорам. писарам, ту чӣ мушкиле дорӣ? маълум аст ки аз чизе ранҷидаӣ. ҳеҷ гап нест модар, ҳеҷ гап нест. писарам, ман модарат ҳастам ва мехоҳам ки бидонам. бо серай алоқамандӣ дорад? илтимос модар, илтимос. майлаш, фаҳмо, чизе намепурсам. гулсум, ту дар ин ҷо будӣ? ман фикр кардам ки касе нест. ҷонам, ман доимо дар ҳамин ҷо ҳастам. аммо ту нестӣ. ин аввал ҳамин хел буд. ҳоло не, фаромӯш кардам. гулсум, бо ту машғул шуда наметавонам. бо ман машғул нашав, Серай. ҳамамон дидем ки ту бо чӣ корҳо машғул ҳастӣ. аммо ба ман кордор нашав. маро ба ҳоли худам гузор. алло, Серай. дуапа маро бо макр инҷо овардеда? чӣ гап аст? чӣ шуд? гап занед. чӣ шуд? онро ба ман деҳ, дар дастат наистад. деҳ. суҳбат мекунем. ба ман ҳисобот медиҳӣ, Сузан. ҳисобот медиҳӣ. мерал, айб нест мерал. хотири 3 сол накардед? 3 сол мо шуморо таъмин накардем. бо хубӣ он пулҳоро ба дастатон додем. он пулҳо сари шуморо хӯрад. аз худо тарсед, курнамакҳо. ту чӣ ҳақ дорӣ ки духтарамро дар хонаат ҳабс мекунӣ? ту кисти ки аз ман ҳисобот мепурсӣ? ман модараш ҳастам, модараш. модараш мебудӣ, дар бараш меистодӣ. дар кадом дӯзах будӣ? медонӣ ки духтарат бо чӣ корҳо машғул аст? обрӯямонро резонд. маълум ки ба кӣ рафтааст. Сузан, дуруст гап зан. дар он хона ман модарӣ кунаму ҳисоботро ту гирӣ. ҳушёр бош Элван, вагарна азоб мекашӣ. чӣ азобе бошад ҳам ман дидам. маро бо таҳдидҳоятон тарсонда наметавонед. даъвоят ба охир нарасидааст. ҳоло рамзи туро ҳабс хоҳад кард. аз худ нарав. ман фарзандонамро поймол намекунам. минбаъд ман дар ин ҷо ҳастам, дар назди шумо. зарраи хатоятро бубинам, ҷазоятро медиҳам. танҳо пас аз мурдани ман аз дастам халос хоҳӣ шуд. камол, духтар баромад. Сузан нест. ҳоло бошад хона холӣ аст. рав зуд бош. хуб, писари амак. атиф, намедонам ки бори дигар кай во мехӯрем. чӣ хеле ки нақл кардам. аҳволи хонаамон хуб нест. илтимос ба ман каме вақт деҳ. ақаллан то ба тартиб даровардани аҳволамон. майлаш. агар вақт бошад чӣ қадаре ки хоҳӣ медиҳам. аммо чизҳое ҳаст ки бояд ба ман нақл кунӣ. масалан модарат. алё, Серай дар он ҷои? ба фикрам амакам омадан. атиф, 1 дақиқа. интизор мешавам ҷонам, интизор мешавам. шумо маро гӯш мекунед? ин хел фикр накун ҷонам. танҳо марух зоҳир кардам. фикр кардам ки ягон гап шудааст. амак
ин шумо омадед? серай хуб аст? алло серай, алло серай, дар он ҷои ягон чиз бигӯ серай, ҷавоб де. алло алло серай, ба ман ягон чиз бигӯ охир. алло алло серай, алло